الحمد لله رب العالمين، ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، عباد الله، Guyyoowwan takkaa halkanawwan nuti keessa jirru ji'a Ramadaana irraa kurna boodaa keessa jirra. Ramadaana kana kalee eegalle, arra kunoo as gahee jira. Guyyaa torbaan tokkoof malee Ramadaana irraa wanni hafan jiru. Yaa nama Ramadaana kana keessa khayrii carraaqqatte, yaa nama Ramadaana kana keessa qasnaa guuttatte, yaa nama Ramadaana kana keessa khayrii adda addaa carraaqqatte، falillaahi alhamdu. Rabbii keetiif galata galchi, dabalataanillee tattaafadhu. Yaa nama ammoo Ramadaana hanga dabre kana waan hin taane keessa dabarse, yeroo isaa bilaashitti balleeyse, ammallee yeroo qabdaa tattaafadhu, ammallee if dhaqqabi, mudhii hidhadhu. Ramadaanarraa irra caalaa isaatu hafe, irra caalaa kurnan boodaatu hafe. Guyyaa sadi irraa dabarsinee jira, guyyaa 7 takka hau guyyaa jahaa hafe. Guyyaa hedduu qabda, ammallee tattaafadhu. أحبتي في الله، نبي عليه الصلاة والسلام ji'a Ramadaana kanarraa kurni boodaa wayta seene akkaan tattaafatuu ture، ما لا يجتهد في غيرها. Tattaaffii Ramadaana kana gara duraan tattaafanne caalchisee tattaafatuu ture نبي عليه الصلاة والسلام. Oduma ibaadaa isaa beektanuu، نبي عليه الصلاة والسلام ربي سبحانه وتعالى dilii isaa ta dabartee fi ta ganaa dhuftullee rabbiin araarameef. Ji'a Ramadaanaa waan silaa gara duraa hin tattaafanne gara gartee kurna boodaa kana keessa tattaafatuu ture. هذا kun nu barsiisuuf نبي عليه الصلاة والسلام ummata isaa barsiisuuf. طيب، حيث كان يعتكف فيها ويتحرى ليلة القدر. أما اللي وني تتافتو النبي عليه الصلاة والسلام اعتكافا، ما سبب نسا؟ هل كان ليلة القدر بربادوف؟ هل كان ليلة القدر خنا خير من 1000 شهر. ربي سبحانه وتعالى جئن عبادان سدخي سدلقن خيرين سخي سدليدو خير من 1000 شهر. باتي خمتكو جالتي، عبادة باتي خمتكو دلقن جالتي. عبادين خمنتكو عمري نمني زبان عمان تنا نما تكوتو sadarkaa bakka sanuuga. أحبتي في الله، هل كان بربادة النبي عليه الصلاة والسلام خرنا بوداها نخيسة اعتكاف سين. نبي عليه الصلاة والسلام رمضان الرا خرنا درا اعتكاف سين جنين أسيمتي، خرنا جدو اعتكاف سين ونأتي برباد ستيمتي. خرنا بودا خيسة المامنيف جبريل تلمامف عليه السلام، خرنا بودا خيسة اعتكاف سين اعتكاف تاي. هل كان ليلة القدر خير ساعة أمد بنتنا برباجة اعتكافات أوتر سنيفو. خرنا بودا هنا خيسة تتافت شورا اعتكاف عبادة ربي تيف ربي خيتي وجه مقوبه داف منقلون مال مسجد قلون سنة إسارة نبي عليه الصلاة والسلام. ويتغرتي اعتكافا كان غرتي سنة إسارة سنة جبدو تو إسارة. ويت اعتكافا سين warreen isaatilleen i'tikaafa mana i'tikaaf masgida keessatti goojoo jaarratan tana fuuluma Rabbiitti barbaadaa fi jee Nabi alayhi salaatu wassalaam goojoo san hunda diigee guyyaa san galee qadaa kafale i'tikaafa san. Nabi alayhi salaatu wassalaam amata dhumaa kan gartee keessa addunyaa tanarraa deeme baatii 2 maali guyyaa 20 i'tikaafa taa'e. وهذا كلما قرت دعاء نمني هندنو والقطع. Namni amata 20 fi amata 7 illee du'aaf Rabbi biratti namni hundinuu wal qixa. Garuu ammoo kullamaa umriin ta'e achi deemtuun ibaadaan ta'e dabalamuun barbaachisa. Nabi alayhi salaatu wassalaam walihaadha amata keessa gartee addunyaa kanarraa deeme guyyaa 20 itikaafa taa'e. أحبتي في الله، نبي عليه الصلاة والسلام خرنا بودا خنا خيسة لا يجتهد في خيرها حيث كان يعتكف فيها ويتحرى ليلة القدر خلالها. فعن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان إذا دخل العشر أحيا الليلة وأيقظ أهله وشد مئزره. هل كان إساء قوتو جراجسو ترجل؟ بعض العلماء بكثرة مال جان هل كان قوتو جراجسو دونتين حاجة تكرر عرفتين هنجها الرجودة هل كاني جراجسو مالين جراجس قرآن قرأوران أكرمت تيسيق أجرى بلومد قرآن قرأون ذكري دان وردي دان دعائي دان خناني هل كان جراجس بلا شك نمتاؤون هل كان جراجسو نبي عليه الصلاة والسلام قرآن وغليمت هل كان جراجسو يجون قرآن جراجسو ذكر جراجسو دعائي دان جراجسو. نبي عليه الصلاة والسلام مالك ورحنا الرأي أما اللي وأيقظ أهله والرئيسات اللي خاصوتر والرئيسات اللي خاصوتر أبو أين وربو جوتنا خاصة دي النبي عليه الصلاة والسلام خاصوتر. طيب نبي عليه الصلاة والسلام مرتوسا جبي فتشوتر ما العلماء بكثر تفسرا كناية عن الاستعداد للعبادة عبادة إفقبيسو داف جتا عبادة إفقبيسو داف عبادة مرتي فتشو داف عبادة هل كان برباتشو داف إفقبيسو داف والاجتهاد فيها زيادة على المعتاد وقد يكون كناية عن الاعتزال النساء. مالجان مرتو جبي فتشون دبرتي الرأي اللي فقاتشو دبرتي تجارتي تسيف هلالي عبادة دابجتشة آتو يرون أما يرون تسنيتي متي سنو عبادة دا تيرون تسنيتي متي تيرون تربيتي ياف خنو تنين حاجاتي يا في مرادتي يقرتي ربي خيت خيسي مدو جاءني إفكنن خرنا بودا خنا خيس النبي عليه الصلاة والسلام أكستي ورسات الرأي اللي فقاتشو تري يعني ترك الجماعة واغتنام الأزمنة الفاضلة. لإيش؟ يروك أهلي يرو ذهبا يروك أهلي قرتي جرى عمري ديتي تودن ديسو تنرى فايدة فتشو داف. أحبتي في الله، نبي عليه الصلاة والسلام أكنا نبرسيس أنا فئتي هو بفأكمين قرنن بودا خنرى فايدة فتشو جر لعل جران كن جرى عمري تهوم ملا مالي بيتا نما بيقا جرا خصومنا درا ولين صومنا أرن جر خأرن لين وخيسا ديما جرو جرا مالي بيتا جران كان ولهذا جران كان الراوي تفيدمتو أكا جرا عمري ترى فيدن أكا نما قرتيتين ديمين ربنا هذا الديمسو قرو ورد الديمي ربنا هاتازسو قرو أكا ست الرا فيدن لعل جران كن جرا عمري تهم ملا قافا أسرع ديمتي شينا تقاف شينا وفتيس قافا شينا واتك كان فيني قافا شينا فايداتك كان سيفين أمني قروا أما فرصة قبدا جرى قبدا ربي سبحانه وتعالى خرنم بودا خنانسي إيقو خيتي أتي فيا قبو أتي نقي قبو أتي إرى فايدة فتشودن دو أتو بوجيتنا هامتشودن دو ربي سبحانه وتعالى سيندك بخنا فتن دوينو من fitti gowwaan tahin fitti wallaalin carraa kanarraa faayideeffatu. أحبتي في الله، نبي عليه الصلاة والسلام أيقظوا صواحب الحجر أبو خاصة يورقوا جوتنا هندا أبو وراس كيس جيسو كان خاصة هاجر راكتني أكست إبادرة اللي والكخاصة سنة رسول الله عليه الصلاة والسلام. نبي عليه الصلاة والسلام مالجي رب كاسية في الدنيا عارية في الآخرة. أبو واحد دولا دبرتين أسرت قرتي أفتي ديمتو تآخراتي كلها لا دبرتي قرتي أسرت هجو أفتي ديمتو نحن أفتي جرتيفتا أمو إسين كلها لا خير الرا كلها دلقا قار الرا كلها قافز لا نمني أفتو سن إسين كلها ديمت خير الرا. نبي عليه الصلاة والسلام. أحبتي في الله، من خصائص هذه العشر الأواخر وأنا الداوان قرتي جي أخنا الرا خرنان بوداك أبو وجود ليلة القدر فيها. أحبتي في الله، خرنان بوداك أنا خيسة هل ليلة القدر جل ويا صدمان ويا دي دمان درارا واني أدي سبرو ويا أنا خيسة جل النبي عليه الصلاة والسلام نتلمان. لهذا قال الله سبحانه وتعالى إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر. هل كان كنا كي سجر؟ هل كان كنا كي سجر؟ هل كان القدر ليلة القدر قدري هو الرفسرا دبنا تفسر وري اللغة ما لجورا. هل كان قرتي ملائكة بوتي دتشي قوت؟ هل كان ملائكة دتشي تنسوس دتشي تنبوتي دتشي تنركز فيتو خبجا إسارة صدرك إسارة. أخي في الله، هل كان أمالي ربي سبحانه وتعالى تلمان هل كان نجاجي خشري في بلا في همتون تكلين سغي سنجر خنجايا نقوت بيتو هل كان كنا كي سنجر خرنا بودا هنا كيسا سليفو هل كان سنرى غداد البيت نبي عليه الصلاة والسلام هل كان قري خيسا نوتلمامي هل كان قري سنرى ديدمي تكفى ديدمي سدفى ديدمي شنفى ديدمي تربفى ديدمي سقلفى خطات مال البيت ولا معي مال جان ويتفسرا يروهم داو بكتكنتاو تري ديدمي تكفى تهم ملقا فقري ديدمي سدفى تهم ملقا فقري ديدمي شنفى تهم ملقا فقري ديدمي تربفى تهم ملقا فقري. مع ذلك قال علماء مالي صحابان قريب اتليها ختن هل كان ديدمي تربفى تجاني سليفو خرنبو داخنا قوتو تأتي تتافلو في التلافين ويا خدني إنه جرى قبابة ويا مراس ويا هنگا خيزة لبوتي جل ديمتي لبوتي يرو هند قرتي همتو سي جل ديمتي بوجون فرصة قرتي جران ذهبات سندبرين. أحبتي في الله، نبي عليه الصلاة والسلام مالجي فيه ليلة خير من 1000 شهر من حرم خيرها فقد حرم. أبونا من هل كان باتي رمضان أنا خيسة هل كان خرم بودا خيسة هل كان ليلة القدر خناجرة نمني خيري إساء أجاب خيري موتو أجابي نمني إساء خيستي وما أجابي نمني قرتي هل كان كان قرتي أجابي خيري هندازو إساء دبري والإسي بودا خيري تكلينو خيري ما فايدان جرتو يجو. أحبتي في الله، من قصائد هذه العشر أكما درة دبنة الاعتكاف. أحبتي في الله، من خصائص هذه العشر الأواخر الدعاء. دعاء خلتشو ربي خلتشو إفقد قبدي إفزليستي إفتكيستي ربي خيتي متاقد قبدتي دعاء خلتشو. ولهذا عائشة مالتة رضي الله عنها قلت يا رسول الله أرأيت إن وافقت ليلة القدر ما أقول فيها؟ يا إرجما ربي يوح ربي نوفق تاتي هل كان ليلة القدر خنا يورح ربي نوفق تاتي أكم جئ ربي في خلدا مالي ربي في خلدا ربي في مالي قافدا أكن جلن دبر. نبي عليه الصلاة والسلام لقي فأنوان البرسيس قولي يا عائشة اللهم إنك عفو تحب العفو فاعف عني. يا عائشة جي اللهم يا رب إنك عفو تحب يا أكان ما في الردبر نما في الليل الردبر جالتا فاعف عني يا رب قينا في الردبري. أحبتي في الله، ونحن نجعل إسجة هالكنيفة ويا دليل دليل رمضان في رمضان اللي دليل دليل. Irra dabrisa Rabbii irra wanni caalaa maaltu jira? Rabbii kee kadhadhu, haajaa qabdu Rabbii kee kadhadhu, rakkina qabdu Rabbii kee kadhadhu, fittiin dooynamin, fittiin wallaalin, qabxiidhaan Rabbii kee kadhadhu. Walitti su halkaa facaatee, walitti facaastee waan kadhattu keessaa wallaalin, qabxiidhaan Rabbii kee kadhadhu. Haajaa teeta qabdu guyyaa hanga kana keessa haajaa tee Rabbitti himadhu. Miskiinummaa si jira, fayyadhabaa si jira, haajaa qabda, rakkinaa si jira, namaa sirraa rakkatee jira, rakkina khaasii qabda, rakkina waliigalaa qabda. Rabbii kee kadhachuu hin wallaalin guyyaa hanga kana keessa. أحبتي في الله، حديثنا خنا قرسيسو ربي سبحانه وتعالى مال جل أزما حاجاتي تأتي قبض سر بيخو، تأتي بيتو في تأتي بين سر بيخو، ربي أكأتي مقال أيتي من بوينت إن قد تسرى وربات. لماذا؟ ربي سبحانه وتعالى حديث قدسي خيس مال جل أنا عند ظني أبدي بي، بك قبل جري بكما إني تنأيقوني سام جرا. ولهذا حاجاته هند بوينتي إن قبل ربي خلال الجاء خنا خيسة خرنا بودا خنا خيسة، خاصة هل كان ليلة القدر يتيجرتي خيستي، هل كان ليلة القدر إلى خيسة كجيل مخيسة دعاء إلان فت الله في أحبتي في الله. أحبتي في الله، من خصائص في هذه الشهر أو في هذه العشر الأواخر الصدقة. أكما بيتني صدقة إسين قبض جي رمضان خيسا لي صدقة إسين قبض صدقان أكسما أمن لي صدقان قرتي هل كان خرنا بودا كنتو في صدقة مال صدقان قافا هل كنتو قران صدقان إسينا أكسما صدقان قافا هل كان ليلة القدر خيسا كنتو في صدقان قرتي يرو بلا كنتو قران قبض. ولهذا خير من 1000 شهر ربي سبحانه وتعالى تلمام خير يمدنو أكدرتي عبادة باتي خمتكاتي. أيها المسلمون، ها نحن نعيش في آخر الجمعة لعلنا جمعة كنتيجي رمضان هنرى جمعة بوداته أملا تكاهو جمعة نفو جمعة رمضان الرابية اتين بوداته أملا تكاهو جمعة كنو جمعة اتين بوداته أملا رمضان خير مال قتمتا، رمضان خير مال تمرت، مال تمرت، رمضان خير مال قولبدا، مال نقجيستا، مال أفيرتا، مال نقجيستا. أحبتي في الله، سيدنا ثوبان رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا انصرف من صلاته استغفر ثلاثا. نبي عليه الصلاة والسلام وأن نبرسيس آداسا وأن نبرسيس سنة سارة يروني في صلاة الرابو يروسد أستغفر الله أستغفر الله أستغفر الله. أحبتي بالله، استغفار واتخذة دلي دلي دي ما صلاة الراقدة بعد صلاة الراقدة بعد دلي دلي دي لا دلي دلي صلاة خيسا بعد فول ربي الرا ما بعد، لأنه أنا من قرتي صلاة كده جرو فول ربي سارة أبت. ولهذا النبي عليه الصلاة والسلام أستغفر الله أستغفر الله أستغفر الله يا رسول الله أستغفر الله. علماء ويتفسر أستغفر الله يجون دلنا أرارم يجون بفهمتي أستغفر الله يجون معناه سيدا يا ربي غيا عبادان دلقتوني خير دلقتوني واقر أكن الرابر بعدم تتهن دليني يا ربي غيا أستغفر الله أكن الرابر بعدم تتهن دليني عبادان دلقتوني واتسين ملتومتي أستغفر الله. يوها خيري جرات خير شيطان يروهن داهم يوني بخير راس داود النبي قرأ أدى في سلفة خيري تنا خيستي التعجب إفجائب فاس خيسة قديسة. أنا قرآن هنجنا موسى أنا صلاة التهجد تقول الدبر ما الجيدي وأنا كان قلب فيروس أكن قلبي تخيسة قديسة أستغفر الله وأن كان هندا كاوية بوتيجو وأن كان هندا والقديسة أستغفر الله يجماليتو إفقا كابول يا ربي عبادات ملت أني هنغوني قبر الجخ عبادات ملت هنغوني يا ربي خي أستغفر الله ركوب مثلا الليل أو مسر. ولهذا ربي سبحانه وتعالى ورتدبت. Warra halkan leeylii dhaabbachaa bulee wayta salaata tahajjuda salaataniin booda wayta irraa dubbatu maal jeen Rabbi subhaanahu wa ta'ala? Wabilashaari hum yastaghfiruun. Warra gartee yeroo hiraabaa araarama kadhatan. Warri kun maal godhaa turan? Tahajjuda salaataa turan, leeylii dhaabbachaa turan. Yeroo ittiin qaalirraa yeroo Rabbiin subhaanahu wa ta'ala samii gartee addunyaa irratti gad bu'aa jedhe akka isaan malutti, yeroo qaalii eenyu namni na kadhatu, eenyu namni maganfatu kaniin magantaa seenuuf, eenyu kan waa na kadhatu kaniin kennine, astaghfirullah. ولهذا wanni barbaachisu, أحبتي بالله, xumura Ramadaanaatti namni istighfaaraan goolabachuun akka malee bareeda. Dhukkuboota garagaraa if guddisuu, if ajaa'ibuu fi kanaallee dhabama sirraa godha, Rabbii keetiif akka if qaqqabdu si godha jechuudha. ولهذا حتى teessuma Nabi عليه الصلاة والسلام yeroo nu barsiise gidee teessuma takka ta'an teessuma irraa kaan maal nu godhe? Karaa godhe du'aayii astaghfirullah, istighfaar. Nabi عليه الصلاة والسلام xumura gartee umurii isaa irratti Rabbi سبحانه وتعالى maal isaan jee? إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره، واستغفره، أمر ربي خيرا، إنه كان توابا. صديقه ربي سبحانه وتعالى warra halkan ليلة القدر وفق ربنا هاولو عبادات هنده ربنا رها قبلوا. ربي سبحانه وتعالى رمضان جي رمضان هنرني ور يرو هدو نوي فيا قبو نوي قرتي نجي قبو نور ديبو ربنا هاولو. ربي سبحانه وتعالى نور ور آخر من ربي جنة ساكنة كان نيسو قبري ساني جفي جفي جنة الله قولوا. اللهم اغفر. صلوا وسلموا على من أمركم الله بصلاته حيث قال: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم تقبل منا إنك أنت السميع العليم. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. وأقم الصلاة.